وچ اضافہ تھیندا پئے۔ ذکر وچ ہر شے انہاں نے امام زمانہ دے نال وقف کیتی ہے، کیونکہ اونویں وی حکم ہے کہ جیڑھے امام دے دور وچ تساں ہیوے، اوندی معرفت حاصل کرو۔ تاں اس وقت امام مہدی دے ظہور دے واسطے اے پوری جاہ مختص ہے، ہر وقت ذکر انہاں دے ظہور دا تھیندا رہ ویندے۔ اور اساں وی دعا کریندے ہیں کہ اللہ بھاویں جلدی جلدی انہاں دا ظہور تھیوے اور آ کے اپݨے ابدی خوشیاں ݙکھاون۔ مولا پنجتن پاک ساکوں وی انہاں دی قدم بوسی دا شرف حاصل تھیوے۔ اور جتنے وی ساݙے مرحومین، میاں ارشاد حسین یا باقی میاں مجاہد عباس یا جتنے وی ٹر ڳئن، او انہاں دے نال ہی آون علم پاک چا کے اور ساݙے اکھیں ݙیکھن۔ آمین ثم آمین۔